أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىمىزدىن داۋام قىلىمىز. ئۇ بولسىمۇ ئىئجازنىڭ مەنىسى ۋە ئىئجازنىڭكى ئەركانلىرى دەپ، بۇنىڭ قىسقىچە يۇقىرىدا تونۇشۇپ ئۆتكەنتۇق. ئەمما بۇ يەردە شۇ مۇباراتنى، شۇ مۇسابىقە، شۇ بەيگە چۈشۈشكە ۋە مۇئارىزاتقا بىر قارشى تۇرغۇچى بولسا بولىدۇ دېگەن. بىر ھېچقانداق ئۇنىڭغا تەڭ كېلەلمەيدىغان، تاقابىل تۇرالمايدىغان، ھېلىقى ئۇنىڭغا قانداق ھېلىقى قارشى تۇرالىغۇدەك بىر سەۋىيەدە بىر كىم يوق، ياكى ئادەم يوق، يا بولغاندىمۇ ھېچقانداق مەلۇماتتىن خالىي، مۇنداق يەر دېگىلى ھەم بولمايدۇ بۇنى. شۇڭا بىر نېمە بولسا بولىدۇ، مۇقتەزى بولسا بولىدۇ-دە، شۇنىڭغا نېمە قىلىدىغان دەيدۇ. شۇنىڭغا تەتۈر مۇنداق مەيداندا چىقالايدىغان مۇنداق دەرىجىدە ئادەممۇ بايا دېيىلىشى كېرەكتە. مەسىلەن، بىر پەلىۋاننىڭ ئۆزىمۇ پۈتۈن ياكى ئاياللار، يا پۈتۈن ئۇششاق بالىلار، يا ئاجىز مېيىپلار ئارىسىغا كېلىپ، مانا مەن نوچا، نوچا بولساڭ چىقا، ئاراڭدىن كىم مەن بىلەن بىر بەس مۇنازىرە قىلىپ باقالايدۇ؟ كىم مەن بىلەن بىر مەيدان بوكسورغا چۈشۈپ باقالايدۇ، يا چېلىشىپ باقالايدۇ دېسە، ئۇ ئۆزىنىڭ ئاجىزلىقىدا ئۇ، ئۇنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ ئۇ تەھەددىي بولمايدۇ. مەسىلەن، تەھەددىي دېگەن مۇشۇنداق مۇقتەزىنىڭكى مەۋجۇت، مۇبارات ۋە مۇئارىزە ئۈچۈن مۇقتەزى بولۇشى كېرەك دېگەن. دەرسىمىز شۇ يەرگە كېلىپ توختاپ قالغانتۇق. كېلىپ توختاپ قالغان ئۆزىدىن ئەمدى داۋام قىلىمىز. قايسى دېگەندە، وأما وجود المقتضي للمباراة والمعارضة دەپ. مۇسەننىپ دەيدۇ، وأما وجود المقتضي للمباراة والمعارضة عند من تحداهم فهذا أظهر من أن يحتاج إلى بيان، لأن الرسول صلى الله عليه وسلم ادعى أنه رسول الله وجاءهم بدين يبطل دينهم وما وجدوا عليه آباءهم وسفه عقولهم وسخر من أوثانهم واحتج على دعواه بأن القرآن من عند الله وتحداهم أن يأتوا بمثله، فما كان أحوجهم وأشد حرصهم على أن يأتوا بمثله كله أو بعضه ليبطلوا أنه من عند الله وليدحضوا حجة محمد صلى الله عليه وسلم على أنه رسول الله، وبهذا ينصرون آلهتهم ويدافعون عن دينهم ويجتنبون ويلات الحروب. ئەمدى بۇ مۇبارات ئۈچۈن، بۇ بىر مەيدان، بىر مۇسابىقە چىقىش ئۈچۈن ۋە بۇ نېمىگە بىر قارشى مەيداندا قارشى تۇرۇش ئۈچۈن، بىر ئوتتۇرىغا سەكرەپ چىقىش ئۈچۈن بىر تەلەپ قىلغۇچى بولسا بولىدۇ دەيدۇ. مانا مەن سېنىڭ قارشىڭدا، سېنىڭ داۋايىڭنىڭ زىددىدا ياكى سەن مەڭگە مەن بولۇپ تىغمۇ تىغ، مانا مەن چىقتىم، مەن چىقالايمەن دېگەندەك بىر شۇنى مۇباراتنى، مۇئارىزانى تەلەپ قىلغۇچىنىڭ ۋۇجۇدى لازىم. قاچان؟ ئاشۇ عند من تحداهم. ھېلىقى، ئۇنىڭغا تەھەددىي قىلغان، ئۇنىڭغىچۇ خىرىس قىلغان كىشىنىڭكى قېشىدا بىر مۇقتەزى بولسا بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا تەڭ كېلەلمىگۈدەك، ھېلى دېگەندەك، ئاجىزلار، ئۇششاق بالىلار، ئاياللار مانداق بىر خەقنىڭ قېشىغا كېلىپ، ئۇ نادىس بولمايدۇ. مەسىلەن، مەن قايسىڭ مەن بىلەن چېلىشىپ باقسا، قايسىڭ مەن بىلەن بىر مۇشتلىشىپ باقسا دېسە، بۇ ئۆزىنىڭ ئاجىزلىقى بولىدۇ-دە. ئۇنىڭدا بىر مۇئارىز، مۇبارانى، مۇئارىزنى تەلەپ قىلغۇچى بىر ئادەم يوق ئۇنىڭدا. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، بىر تىل ھەققىدىمۇ بىر تەھەددىي قىلغان بولسا، مەسىلەن، بىر پەقەتلىكلا بىر مەملىكەتكە بېرىپ، ئۇ مەملىكەتتە پەقەت شۇ ئۆز تىلىنىڭ ئۆزىدىن باشقا تىلنى بىلمەيدىغان ئادەم يوق ئىكەن، ئىنگلىزچە يا رۇسچە يا بىر فرانسۇزچە بىر تىل بىلەن سۆزلەپ، كىم مەن بىلەن مۇشۇنىڭدا بىر بەھس مۇنازىرە قىلالايدۇ، كىم مەن بىلەن سۆزلىشەلەيدۇ دېگەندەكلا بىر گەپ بۇ ئەمدى بۇ. مۇنداقچە ئېيتقاندا، ھېلىقى يالغۇز ئاتنى ئۆز يالغۇز ھالەتتە، بەيگە، ھېلىقى مۇنداق يۈگۈرۈشكە سالغاندەك ئىش بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇنازىرىلىشىدىغان، ئۇنىڭ تىغمۇ تىغ ئادەم بولمىغان ھالدا. دېمەك، ئۇنىڭغا ئاينىقچۇ تەھەددىي قىلغان ئادەمنىڭ قېشىدا بۇ شۇ مۇقتەزى بولسا بولىدۇ. مۇباراتنى بىر مۇقتەدىنىڭ مەۋجۇت بولۇشى كېرەك. بۇنىڭ ئۆزى بۇ ھېلىقى بايان قىلىشتىمۇ، فهذا أظهر من أن يحتاج إلى بيان. بۇ بولسا ئۇنى بايان قىلىشقا موھتاج بولغان ئىشتىن ناھايىتى ئاشكارا گەپ. بۇ ناھايىتى ئاشكارا. بۇنى بايانغا موھتاج بولۇشتىن ئاشكارا، ئېنىق بۇ. ھەممە ئادەمگە ئايان گەپ بۇنىڭغا. مەسىلەن، ئۇنىڭغا ئاشۇنىڭغا بىر روپىرو كېلەلەيدىغان ئادەم بولسىلىدۇ. چۈنكى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داۋا قىلدى. نېمە دەپ؟ چوقۇم رەسۇلۇللا ئاللاھنىڭ پەيغەمبىرى، مەن ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتىلگەن پەيغەمبەر دەپ بۇنىڭ داۋاسىنى قىلدى. بۇ بايراقنى، بۇ داۋانى كۆتۈرۈپ ئوتتۇرىغا چىقتى. وجاءهم بدين يبطل دينهم. ۋە كەلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئەھلى مەككە خەلقىگە، مەككە مۇشرىكلىرىنىڭ قېشىغا، ئۇلارنىڭ دىنىنى پاچاقلاپ تاشلايدىغان دىن بىلەن، ئۇلارنىڭ ئاتا-بوۋىلىرىنىڭ باتىل، ۋەسەنىي، مۇشۇنداق باتىل، مۇنداق نېمىگىچۇ، ئۇلارنىڭ مۇشۇ دىننى پاچاقلاپ تاشلايدىغان دىن بىلەن كەلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. وما وجدوا عليه آباءهم. ۋە ئۇلارنىڭ ئاتا-بوۋىلىرى ئېنى تاپقان نەرسىنىڭ ئۆزىنى، يەنى ئۇلارنىڭ ئاتا-بوۋىلىرى ئېنىڭ ئۈستىگە ۋە بىر نەرسىنى پاچاقلاپ تاشلاش بىلەنكى، ۋە ما يەردە دينهم غا ئەتپىنا. پاچاقلاپ تاشلىغان بىر دىن بىلەن. بىر دىن بىلەنكى پاچاقلاپ تاشلايدۇ، باتىل قىلىدۇ دىن. ئۇلارنىڭ دىنىنى باتىل قىلىدىغان بىر دىن بىلەن كەلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام. ۋە بىر نەرسىنى پاچاقلاپ تاشلايدىغان دىن بىلەن، باتىل قىلغان بىر دىن بىلەنكى تاپقانتى ئۇ ئەھلى مەككىلەر ئۇ نەرسىنىڭ ئۈستىگە ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرىنى ئاشۇنىڭ ئۈستىگە تاپقان. قاراپ باقسا ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرى ئاشۇنداق ۋەسەنىي ئېتىقادنىڭ ئۈستىدە ئىكەن، شۇنىڭ ئۈستىدە تاپقانتى. شۇنىڭ ئۆزىنى باتىل قىلىدىغان يېڭى بىر دىن بىلەن كەلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام. وسفه عقولهم، ۋە ئۇلارنىڭچۇ ئەقىللىرىنى قانداق قىلدى؟ ئەقىلسىز دەپ، ئەقىلسىزلىققا نىسبەت بەردى. ۋە ئۇلارنىڭ بۇ بۇت، لات، مانات، بۇ ئەۋسان، بۇتلىرىنىڭ ئۆزىنى مەسخىرە قىلدى. مۇشۇنداق نېمە، رەسۇل ئەلەيھىسسالام مەسخىرە قىلدى. واحتج على دعواه بأن القرآن من عند الله. شۇنىڭ بىلەن ھۆججەت كەلتۈردى رەسۇل ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مۇشۇ داۋاسىغىكى، ئۆزىنىڭ مەسىلەن، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن پەيغەمبەر ئىكەنلىكىگە، قۇرئانى كەرىمنىڭ ئاللا تائالا تەرەپتىن ئىنسانىيەتنى ھەققە، توغرىغا، دۇنيا ئاخىرەت بەخت سائادەتكە باشلايدىغان، مۇشۇنداق كىتاب ئىكەنلىكى، توغرا بىر كىتاب ئىكەنلىكىگە ئۆزىنىڭ داۋاسىغىچۇ ھۆججەت كەلتۈردى. نېمىلەر ھۆججەت كەلتۈردى؟ شۇنىڭ چوقۇم قۇرئان بولسا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن قۇرئان ماۋۇ. بۇ قۇرئان مىناللا، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن قۇرئان دەپ قۇرئان بىلەن ھۆججەت كەلتۈردى. تەھەددىي قىلدى، خىرىس قىلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا. ئۇنداق بولمىسا سىلەر بۇنىڭغا سەل شەك-شۈبھىدە بولۇپ قېلىپ، سەل ئىككىلىنىپ، سەل بۇنىڭغا يەنە بۇرنۇڭنى قاقىدىغان، مۇنداق سىلەر يەنە بۇنىڭغا سەل نېمە قىلىدىغان ئىشىڭلار بولۇپ قېلىپ قالسا، سەل بۇنىڭغا سەل مەنسىتمەيدىغان مانداقراق ئىشىڭلار بولۇپ قېلىپ قالسا، أن يأتوا بمثله، وتحداهم أن يأتوا بمثله. ئۇنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈپ باقمامسىلەر، ئەگەر قولۇڭدىن كەلسە، قىلالىساڭلار، دەپ ئۇنىڭغىچۇ تەھەددىي قىلدى. فما كان أحوج، نېمە موھتاج قىلىۋاتتى بۇ بىچارىلەرنى، شۇ ۋاقىتتىكى بۇ پاساھەت بالاغەتنىڭكى ئۇستازلىرىنى، پاساھەت بالاغەتلىرىنىڭكى رەھبەرلىرىنى نېمە ئېھتىياج قىلىۋاتىدۇ؟ نېمە شۇنداق قاتتىق ھېرىسمەن قىلىۋاتىدۇ؟ ئاش قۇرئاننىڭ ئوخشىشىدىن بولغان بىرەر ئوخشىشىنى كەلتۈرۈشكە، كەلتۈرەلىگەن بولساق، بۇنىڭ داۋاسىنى يەر بىلەن يەكسان قىلىپ، بۇنىڭ داۋاسىنى كۆككە سۈرۈۋاتقان بولساق، مۇشۇنىڭ بۇنىڭ بىر دەپتىرى تۈرۈلۈپ، ئىش پۈتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇرۇش-تالاش، ئۇ، بۇ تۈگىگەن بولسا دېگەنگە ئوخشاش بۇلارچۇ، ناھايىتى ئۇلارنىڭكى نېمە شۇلار ئۇلارنى ئېھتىياج قىلىۋاتتى ۋە نېمە ئۇ ئۇلارنىڭچۇ ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشكە نېمە شۇنداق قاتتىق ھېرىس قىلىۋاتتى؟ ئۇ قۇرئاننىڭ مەيلى ھەممىسىنى كەلتۈرەلىسۇن ياكى بەزىسىنى كەلتۈرسۇن. مەقسەت نېمە ئۈچۈن بۇلار ھېرىس بولۇپ كەتتى دېسە، ئۇ قۇرئانى كەرىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپتىن ئىكەنلىكىنى پاچاقلاپ تاشلاش ئۈچۈن، بىر ئىپتال قىلىۋېتىش ئۈچۈن. ۋە رەسۇلۇللا ئەلەيھىسسالامنى مات قىلىش ئۈچۈن، چوقۇم شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ئاللانىڭ رەسۇلى دېگەن گېپىنىڭ ئۆزىنى مات قىلىپ، بۇ يېڭىلسۇن ئۈچۈن بۇ نېمىدە، بۇ قۇرئاننىڭ ئوقۇشىنى كەلتۈرۈشكە بۇلار ناھايىتى شۇ كۈنلەردە بەك ئېھتىياج قىلىپ كەتتى. كاشكى بىز كەلتۈرەلىگەن بولساق دەپ، پۈتۈن كۈچ، ئېنېرگىيە، ماددىي، مەنىۋى ئېنېرگىيە، تاقەت كۈچىنى توپلاپ، كەلتۈرۈشكە تىرىشتى. نېمە ئېھتىياج قىلىۋاتتى؟ ۋە نېمە شۇنداق قاتتىق ھېرىس قىلىۋاتتى؟ شۇنداق كۈچ قىلىپ باقتى. ئەمما لېكىن كەلتۈرەلمىدى. وليدحضوا حجة محمد على أنه رسول الله. ۋە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ھۆججىتىنى پاچاقلاپ تاشلاش ئۈچۈن، بۇ ئاللاھ تەرىپىدىن، بۇ ئاللاھنىڭكى پەيغەمبىرى دېگەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، ئۆزى مەن ئاللاھنىڭ تائالا تەرىپىدىن چۈشكەن پەيغەمبەر، ئاللاھ تائالا تەرىپىدىن ئەۋەتىلگەن پەيغەمبەر دېگەن گېپىنى، مۇشۇ ھۆججىتىنى پاچاقلاپ تاشلاش ئۈچۈن ئۇلار نەقەدەر نېمىگە، قۇرئانى كەرىمنىڭكى ئوقۇشنى كەلتۈرۈشكە ئېھتىياج قىلىپ كەتتى ۋە نەقەدەر ھېرىسمەن بولۇپ كەتتى. مۇشۇنىڭ بىلەن ئۇلار ئەگەر كەلتۈرەلىسىدى ئۇلار ئۆزىنىڭ بۇ بۇتلىرىغا ياردەم قىلغان بولاتتى ئۇلار. ئۆزلىرىنىڭ بۇ باتىل دىنىنى مۇداپىئە قىلغان بولاتتى بۇلار. ۋە نۇرغۇن ئۇرۇشنىڭكى دەرد ۋە ئىسىتلىرىدىن، ئىسىت ۋە ئىسىت دېگەن ۋەيلات، بۇنىڭكى ئاھ-پەريادى، بۇنىڭدىن ئىجتىناب قىلىپ ساقلىنىپ قالغان بولاتتى ئۆزىچە. ئەمما مۇشۇ ۋەسەنەي نېمىسى ھەممىسى ئومۇملىشىپ كەتسە، رەسۇلۇللا بۇ يەردە يېڭىلسە ئۆزىنىڭ پەرىزىدە، بۇلار ئۇنىڭدىن كېيىن ھەممە ئادەم، ئۇلارغا قارشى سەپ تۇرغان ئادەم بولمىغاندىكىن، بىز مۇشۇنداق يەنە مۇشۇ باتىل ئېتىقادتا داۋاملىشىپ، بىز بىلەن، مۇنداق ھېلىقى، خىرىس قىلىشىدىغان، بىز بىلەن ھېلىقى قاش-قاپاق تۇرۇشىدىغان مانداق بىر ئادەم بولمىغاندىكىن، بىز مۇشۇنى بىر كاش كەلتۈرەلىگەن بولساق، مۇشۇغا بىر ئوقۇشنى بىر ئەكېلەلىگەن بولساق دەپ، قۇرئانى كەرىمنىڭ ئوقۇشىغا قاتتىق، ئەپ كېلىشكە بەك ھېرىس بولدى دەيدۇ. مەقسىتى شۇ دەيدۇ. وأما انتفاء ما يمنعهم من معارضته فلأن القرآن بلسان عربي وألفاظه من أحرف العرب الهجائية وعباراته على أسلوب العرب وهم أهل البيان وفيهم ملوك الفصاحة وقادة البلاغة وميدان سباقهم مملوء بالشعراء والخطباء والفصحاء في مختلف فنون القول. هذا من ناحية اللفظية. ئەمدى ئۇلارنىڭچۇ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ تەھەددىسىغا قارشى تۇرالايدىغان، قارشى تۇرۇشتىن، ھېلىقى چەكلەيدىغان نەرسىنىڭ بولماسلىقى. ئۇلار چىقسا چىقالايدۇ بولمىسا. قانداق دېسە، قۇرئانى كەرىم ئاشۇ ئۆزىنىڭ ئەرەب تىلى بىلەن. قۇرئانى كەرىمنىڭ لەپزىلىرى ۋە ئەرەبلەرنىڭ مۇشۇ 29 ھۇرۇپ ھىجائىيدىن بىرىككەن لەپزىلەر. ۋە ئىباراتىھى، بۇمۇ ئاشۇ قۇرئانغا ئەتپى، ئەمما جەمئى مۇئەننەس سالىمنىڭ مۇلھەقاتلىرى. ھەقىقىي جەمئى مۇئەننەس سالىم ئەمەس، مۇلھەقات بولغاچقا، جەمئى مۇئەننەس سالىم رەپئىي ھالەتتە داممىلار ئوقۇلاتتى، ئامىل راپىئى كەپ قالسا. ئامىل ناسىب كېلىپ قېلىپ قالسا، نەسب ۋە جەرلەر ئوقۇلاتتى. شۇڭا ۋە ئىباراتىھى دەپ بۇ يەردە نەسب ھالەتنىڭ ئۆزىمۇ جەر ئېراب بېرىلدى. نېمە ئۈچۈن دېگەندە، لىئەننەل قۇرئانە، لىئەننىڭكى ئىسمىسى بولغاچقا، ۋە ئىباراتى قۇرئانغا ئەتپى. لىئەننەل قۇرئانە ۋە ئەلفازەھۇ ۋە ئىباراتىھى دېگەندەك. قۇرئانى كەرىم ئەرەب تىلىدىن، لەپزىلىرى ئەرەبلەرنىڭ 29 ھۇرۇپ ھىجائىيدىن تەركىب تاپقان. ئۇنىڭ ئىبارەتلىرى ئەرەبلەرنىڭ ئۇسلۇب تىزىقى بويىچە كەلگەن. ئۇ ئەرەبلەر بولسا بولمىسا پاساھەت ئەھلى، بايان ئەھلى ئىدى. كۆڭلى ناھايىتى قاتتىق بۇ بىر نەرسىنىچۇ، ئەل بايان دېگەن، ئەل پەسىھۇل مۇئرىبۇ ئەمما پى قەلبى. ئۇ قەلبىدىكى نەرسىنىچۇ ناھايىتى پاساھەت، ناھايىتى رەتلىك سۆزلەر بىلەن ئىپادىلەيدىغان. ئەل بايان دېگەن، ئەل پەسىھۇل مۇئرىبۇ ئەمما پى قەلبى. قەلبىدىكى نەرسىنىچۇ ناھايىتى روشەن ئىبارىلەر بىلەن ئىپادىلەيدىغان مۇشۇنداق خەقتى. ۋە فىھىم مۇلۇكۇل پاساھە. بۇ ئەرەبلەرنىڭ ئىچىدە پاساھەتنىڭ پادىشاھلىرى بارتى. ۋە بالاغەتنىڭ رەھبەر قوماندانلىرى بارتى بولمىسا. ۋە ئۇ ئەرەبلەرنىڭكى ۋە مەيدانۇ سىباقىھىم. ئۇلارنىڭ مۇسابىقە قىلىش مەيدانى. بۇ شائىرلار، نۇرغۇن خەتىپلەر، پاساھەتچىلەر بىلەن، پۇساھا بۇلىغا بىلەن توشاقتى بۇلارنىڭ مەيدانى. دېمەك، شۇ دەۋردە رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ داۋانى كۆتۈرۈپ چىققان. مۇشۇ قۇرئان كەرىم نازىل بولغان مۇشۇ ۋاقىتلاردا پاساھەت، بالاغەت ئەڭ ئۇچىغا يەتكەن دەۋر. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇ پاساھەت بالاغەتتە ئەڭ ئۇچىغا يەتكەن مۇشۇ پۇسا بۇلاغانىڭ ئۆزىنىمۇ يېڭىپ چىقالايدىغان، ئاشۇنى مات قىلىپ يەر بىلەن يەكسان قىلالايدىغان، ئۇلارنىڭ بۇرنىنى توپىغا مىلىيەلەيدىغان، ئاغزىنى ئېتەلەيدىغان دەرىجىدە مۇشۇنداق پاساھەت بالاغەتتە ئەڭ ھەددىل ئەلاغا يەتكەن قۇرئانى كەرىم نازىل قىلغان دەيدۇ. گەرچە قۇرئانى كەرىم ئاشۇلارنىڭ تىلى بىلەن، ئاشۇلار قوللىنىۋاتقان ھەرپ بىلەن بولغان بولسىمۇ. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇنداق پاساھەت بالاغەتتە ئەڭ ئۇچىغا، شۇ دەۋر خەلقى پاساھەت بالاغەت ئەڭ ئۇچىغا يەتكەن مۇشۇ ئىجازدىن چىققان، ئەۋەتكەن. قانداق ئىسا ئەلەيھىسسالامنىمۇ، ئىسا ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە تىب، شۇنداق بىر تېبابەت ئەڭ بىر يەرگە يەتكەندە ئەڭ ئۇچىغا چىققان. ئىسا ئەلەيھىسسالامنى ئانىڭدىن كېيىن ھېلىقى، لاينىڭ ئۆزىنى بىر قۇش شەكلىدە ياساپ، ئاللانىڭ ئىزنى بىلەن ئۇ قۇش ھەقىقەتەن قۇش بولىدىغان، بەدىنىدىكى ئاق كېسەل بولغان پەسسە، ئاللا شۇلارغا شىپالىق بەرسۇن شۇنداقلارغا. بۇنداق پەس كېسىلى بارلارنى ئاللانىڭ شىپالىقى بىلەنچۇ ساقايتالايدىغان، ئاللانىڭ شىپالىقى بىلەنچۇ قارىغۇلارنى، كۆزىنى ئاچالايدىغان، تۇغۇلما قارىغۇلارنىڭ ئۆزىنى. ئاللانىڭ ئىزنى بىلەن يەنە شۇ ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەيدىغان. مانا بۇلارنىڭ ھېچقايسى ئۇ دەۋردىكى ئەڭ ئۇچىغا يەتكەن تېبىپلارنىڭ قولىدىن كەلمەيدىغان بىر ئالاھىدىلىك. بۇنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەرگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمە ئۈچۈن؟ شۇ دەۋردىكى ئەھلى تېبابەت، ئەھلى تېبابەتنىڭ بۇ كومتان، نېمىلىرى، گېنېراللىرى، مۇشۇنىڭغا رەھبەرلىرى، مۇشۇلارنىڭ ھەممىنى يەر بىلەن يەكسان قىلىش ئۈچۈن. قانداقكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدىمۇ سېھىر شۇنداق ئەۋج ئالغاندا، شۇنداق بىر ئەمدى بىر پەللىگە يەتكەن. ھەممە ئادەم شۇ سېھىرنىڭكى، بۇ نېمە، ئۇلارنىڭ مەيدانىچۇ، سېھىرلەر، ساھىرلار بىلەن توشقان، ئەڭ ئۇچىغا چىققان ساھىرلار بىلەن. شۇنداق ھالەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئالاھىدىلىكنى بېرىپ، مەسىلەن، ئۇ پىرئۆننىڭكى سەھەرلىرىنىڭ، ساھىرلىرىنىڭ پۈتۈن ياسىغان، سېھىرلىرىنىڭ ھەممىنى، بىر نېمىلەر بىلەن، بەربات قىلىپ، مۇسا ئەلەيھىسسالام ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىزنى بىلەن بەرگەن ھاسىسى ھەجدىرھا بولۇپ، بۇ ھەجدىرھا ھەممىنىڭ سېھىرلىرىنى ھەممىنى يۇتۇپ، ھەممىنى ۋەيران قىلىپ، ھەممىنى شۇ يەر بىلەن يەكسان قىلغان، پۈتۈن باشلارنى، پۈتۈن بۇنىڭغا، نېمىنىچۇ، ھەممىنى يەرگە قاراتقان. ھەممىنى يەڭگەن. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ، مەسىلەن، بىر پەيغەمبەرگە بىر نېمە بەرگەن بولسا، بىر ئىجاز بەرسە، شۇ دەۋرنىڭ ئۆزىدە نېمە ئەڭ كۆك كۆتۈرۈلگەن بولسا، ئەڭ دو سۈرگەن بولسا، پۈتۈن شۇ دو سۈرۈلگەن، شۇ كۆك كۆتۈرۈلگەن، ئەڭ بازار تاپقان، ئەڭ شۇ دەۋردىكى، ئەڭ، مەسىلەن، نېمە بولغاندا، ئۇچىغا چىققان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۈستىدە، مۇشۇلارنىڭ ماھىرلىرىنىڭ ئەڭ ئۈستىدە ھەم شۇنداق ئورۇن ئالالايدىغان دەرىجىدە بىر خىل ئىجاز، بىر خىل ئالاھىدىلىك، بىر خىل ھۆججەتنى بەرگەن. دېمەك، وميدان سباقهم مملوء بالشعراء والخطباء والفصحاء. ئۇلارنىڭكى، ئۇ مەككە، ئەھلى مەككىنىڭكى، نېمىنىچۇ، مۇسابىقىلىشىش مەيدانلىرى شائىرلار، خاتىبلار، پەسىھ، پۇساھا، بۇلىغالار بىلەن بۇ، مۇختەلىپ فۇنۇنىل قەۋل. بۇ گەپلەرنىچۇ ھەر خىل سۆزلەش، ھەر خىل ئۇنىڭچۇ، مەسىلەن، نېمە قىلىش، سىيغىلاشتۇرۇش، ھەر خىل سۆزلەش، مۇشۇ جەھەتلەردە توشاقتى ئۇلارنىڭ مەيدانى. مۇشۇنداق نېمىلەر بىلەن، ئەدىب، شائىرلار بىلەن، پۇساھا، بۇلىغا، خۇتابالار بىلەن. شۇنداق بىر شارائىتتا، شۇنداق بىر ئاتموسفېرادا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قۇرئانى كەرىم بىلەن ئەۋەتكەن ۋە ئاللا سۇبھانەھۇ، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قۇرئانى كەرىم بىلەن ئۆزىگە مۇئارىز قىلغانلارغىچۇ، بىر مۇئارىز، مۇبارات ئۈچۈن، بىر تەھەددى قىلغان. هذا من ناحية اللفظية. بۇ ئەمدى لەپزىي تەرەپتىكى ئالاھىدىلىكى ماۋۇ. لەپزىي تەرەپتىكى. وأما من ناحية المعنوية، ئەمما مەنىۋى تەرىپىگە كىرىپ قېلىپ قالساقچۇ دېگەندە، فقد نطقت أشعارهم وخطبهم وحكمهم ومناظرتهم بأنهم نازجوا العقول ذوي بصر بالأمور وخبرة بالتجارب، وقد دعاهم القرآن في تحديه لهم أن يستعينوا بمن شاءوا ليستكملوا ما ينقصهم ويتموا عدتهم، عدتهم، وفيهم الكهان وأهل الكتاب. وأما من ناحية الزمنية فالقرآن لم ينزل، أو لم ينزل جملة واحدة حتى يحتجوا بأن زمنهم لا يتسع للمعارضة، بل مفرقا في 23 سنة، بين كل مجموعة وأخرى زمن فيه متسع للمعارضة والإتيان بمثلها لو كان في مقدورهم. بۇ يۇقىرىقى ھەممىسى لەپزىي تەرەپتىكى ئەمدى قۇرئاندىكى ئىئجاز، ئالاھىدىلىك، باشقىلارنى ئاجىز كەلتۈرۈپ قالغان تەرەپ بۇ ئەمدى. ئەمما مەنىۋى تەرىپىگە كەلسەك، چوقۇم بۇ مەنىۋى تەرىپى ئۇلارنىڭ شائىرلىرىغا سۆز قىلدى. ئۇلارنىڭ شۇئارالىرىغا، ئۇلارنىڭ خۇتابالىرىغا شۇنداق سۆز قىلدى. ئۇلارنىڭ شۇنداق ھېكمەتلىك كىشىلىرىگە، ئۇلارنىڭ شۇنداق مۇنازىرىچىلىرىغا شۇنداق سۆزلىدى. شۇنداق تۇرغۇلۇقكى، ئۇلار بولمىسا ئەقلى ئەڭ پىشىپ يېتىلگەن خەق، بىئەننەھۇم نازىجۇ ئەل ئۇقۇلى. ئۇ مۇئارىز، مۇئارىز ئەكسىچىل مەيداندا تۇرىدىغانلارنىڭ ئەقلى بۇ پاساھەت بالاغەتتە، شېئىرىيەتتە، بۇ خىتابەتتە ئەڭ كامالەتكە يەتكەن ئەقلى پىشقان خەقتى بولمىسا. ئۇلار بولسا ئىشلارنىچۇ كۆرۈپ تۇرىدىغان شۇنداق ناھايىتى ئوبدان بىر نەرسىنى بايقىيالايدىغان مۇنداق كىشىلەرتى ۋە نۇرغۇن تەجرىبە، خىبرەت ئىگىلەرتى. ئۇلارنى قۇرئانى كەرىمچۇ چاقىردى. نېمىگە؟ ئۆزىنىڭ تەھەددىي قىلىشىدا. ئۇلار ئۈچۈن تەھەددىي قىلىشىدىن قۇرئانى كەرىم چاقىردى. نېمە دەپ؟ إن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة مثله وادعوا شهداءكم دەپ. نېمە دەپ؟ ئۇ تەھەددىي چاقىردىم دەپ، أن يستعينوا بمن شاءوا. ئۆزۈڭ خالىغان ئادەملىرىڭنى ئەكېلىپ، شۇ ئادەمدىن ياردەم تەلەپ قىلىڭلار. سىلەر يالغۇز ئەمەس. پۈتۈن سىلەرنىڭ قانات قورۇقچىلىرىڭ، سىلەرگە ھە دېسە ھو دەيدىغان ھۆپەلىرىڭ ھەممىنى چاقىرىڭلار بۇ سورۇنغا. ئاشۇلارمۇ كەلسۇن. ئاشۇلاردىن ياردەم تەلەپ قىلىڭلار دەپ قۇرئانى كەرىم ئالاھىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ بۇ نېمە قىلغان؟ بۇ ئۇلارغا ئەركىن ھالدا مۇنازىرە مەيدانىدا رۇخسەت بەردى، مۇنداقچە ئېيتقاندا. خالىغان ئادىمىڭنى چاقىرىپ كېلىڭلار، ئۇلاردىن ياردەم تەلەپ قىلىڭلار. ليستكملوا ما ينقصهم. ئۇلار ئۇ ھېلىقى ياردەمگە چاقىرغۇچىلار كەم قىلىپ قويغان نەرسىنىڭ ئۆزىنى، كەم قىلىپ قويغان تەرىپىنى بۇ ياردەم كەلگەن ئادىمىڭلار تولۇق قىلسۇن ئۈچۈن. سىلەر قىلالماي قالغاننى، ياردەمگە چاقىرغان ئادىمىڭلار كېلىپ، ئۇنى بىر باشقا ئاچقۇسۇن ئۈچۈن قولۇڭدىن كەلگىنىنى خالىغان ئادىمىڭلارنى ياردەمگە چاقىرىڭلار دەپ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى، ياكى قۇرئانى كەرىم ئۇلارنىچۇ بۇ ياردەمگىمۇ چاقىردى. ويتموا عدتهم، ئۇلارنىڭ تەييارلىقىنى تام قىلسۇن ئۈچۈن. بۇ ياردەمگە چاقىردى، چاقىرىپ، ئۇ كەلمەكچى بولغانلار ئۇلارنىڭكى ئىشىكنى بىر باشقا ئاچقۇسۇن ئۈچۈن، تەييارلىقلىرىنىڭ ھەممىنى تولۇق قىلسۇن ئۈچۈن، بۇنى قانداق قىلدى دېگەندە، ئۇنداق ئۇلارنى تەھەددىي قىلدى قۇرئانى كەرىم. بۇلارنىڭ ئىچىدە بولمىسا نۇرغۇن نېمە بار، وفيهم الكهان. كاھان، كاھىنلار. غەيىبتىن سۆزلەيدىغان تاقا-تۇقى، تەكەھھۇنات ئەھلىمۇ بارتى، ۋە ئەھلى كىتاب بولۇمۇ بارتى، يەھۇد ناسارالارمۇ بار بولمىسا. ھەتتا ئۇلىمۇ كەلسۇن، ئۇلارنى تارتىپ بولدى، ياردەمگە چاقىرىڭلار دېدى. بۇ مەنىۋى تەرەپتىكى بۇ. قۇرئانى كەرىمدىكى ئىئجازى. ۋە ئەمما ئەمدى زەمەنىي تەرەپتىكى ئىئجازىچۇ؟ زامان تەرىپىدىكى بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۇلارغا بولغان تەھەددىي قىلىش قانداق دېگەندە، قۇرئانى كەرىم، فالقرآن لم ينزل جملة واحدة. قۇرئانى كەرىمچۇ بىراقلىكىنلام چۈشمىدى زېمىنغا. ھەتتا بەلكىم 23 يىل جەريانىدا چۈشتى، چۈشۈرۈلمىدى بىراقلا. ھەتتا ھۆججەت كەلتۈرۈپ قالغان ئۇلار نېمە دەپ، ئۇلارنىڭ زامانى بۇ مۇئارىزە قىلىشقا يول قويمىدى، كەڭچىلىك قىلمىدى. بۇ تاۋۇپ قاپ قالدى. بۇ ناھايىتى بۇ قۇرئان شۇنداق بىراقلا بۈگۈن چۈشتى. بۇ بۈگۈن بىز قانداق بۇ قىسقىنا ۋاقىتتا بىز بۇنىڭ قانداق قارشى تۇرۇپ، قانداق قارشى تۇرالايمىز دەپ ھۆججەت تۇرۇپ قالماسلىقى ئۈچۈن، ھۆججەت كەلتۈرمەسلىكى ئۈچۈن قۇرئانى كەرىم بىر ئاندا چۈشمىدى. بەلكىم چۈشۈرۈلدى قۇرئانى كەرىم مۇپەررەقەتەن فى سەلاسە ۋە ئىشرىنە سەنە، 23 يىل ئايرىم-ئايرىم رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ئېھتىياجىغا قارىتا، ئېھتىياجىغا لايىق 23 يىل جەريانىدا چۈشتى. ھەر جامائە بىلەن يەنە بىر جامائە ئارىلىقىدا بىر زامان بولدى-دە. ئۇ زاماندا فيه متسع للمعارضة. ئۇنىڭ بىر كەڭچىللىكى بار. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ مۇشۇنىڭغا تەھەددىي كېلىپ، تەھەددىي قىلىپ، بۇنىڭغا مانا بىز چىقتۇق دەيدىغانغا مۇئارىزە قىلىشقا، والإتيان بمثله، ۋە بۇ، ئۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇ نېمىسىنىچۇ، ھېلىقى، ئىئجازىي تەرىپىنىڭ، ئۇ قۇرئاننىڭ ياكى ئوخشىشىنى، كەلتۈرۈشكە بىر سىغىدىغان زامان ھەم بار. قىلالايسىز، ۋاقىت شۇنداق كەڭرى. بۇ خەق بىلەن يەنە بىر خەقنىڭ ئارىسىدا مۇشۇنداق نۇرغۇن زامان باركى، كەڭ كۇشادە بىر زامان بار. ئۇنىڭغا قارشى تۇرىمەن تۇرغۇدەك ۋاقىت يېتىدۇ. ئەگەر لو كان في مقدورهم، ئەگەر بولغان بولسا، ئاي مۇئارىزە ياكى ئاي سۈرىنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈش ئۇلارنىڭ مەقدۇرىدا، ئەگەر ئۇلارنىڭ ئىمكانىيىتى بارلا بولغان بولسا، ئەگەر بولسا، لەۋ دېگىنى بولمايدىغان نەرسىنى ئەگەر بولسا، يوق-دە، دېمەك، ئۇلارنىڭ مەقدۇرىدا يوق. شۇڭا لەۋ كەلتۈرۈش. ئۇلارنىڭكى بۇ، ئۇ سۈرىنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشكە كۈچى يېتىدىغان بولسا، ئۇلارغا زامان بار. زامان كەڭ كۇشادە، مۇتتەسىئ، زامان يېتىدۇ مۇئارىزە قىلىشقا. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭدا 23 يىل جەريان چۈشتى. بىراقلا بىر ئان چۈشەلمىدى. بۇلار بۇ تەتۈر بۇ دەۋانى، تەتۈر ھۆججەت كۆتۈرۈپ چىقمىسۇن ئۈچۈن ۋاقىت يەتمەيدۇ، يەتمەي قېلىپ قالدى. ۋاقتىمىز سىغماي قېلىپ قالدى دېمىسۇن ئۈچۈن ما زامان تەرىپىدىكى ماۋۇ نېمە؟ تەھەددى بۇ دەيدۇ. دېمەك، زامانمۇ يېتىدۇ، ئەگەر ئۇلار رەسمىي ئۇلارنىڭ ئىلمىي بىر بىڭسىسى بولسا، ئاشۇ ئوتتۇرىغا چىقسا چىقالايدىغان دەرىجىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇنداق ئەركىن مەيدانى رۇسلاپ بەردى ئۇلارغا. فلا ريب أن الله سبحانه بلسان رسوله في كثير من الآيات تحدى الناس أن يأتوا بمثل القرآن وأنهم مع شدة حرصهم وتوافر دعاويهم إلى أن يأتوا بمثله وانتفاء ما يمنعهم لم يأتوا بمثله ولو جاءوا بمثله وعارضوه لنصروا آلهتهم وأبطلوا حجة من سخر منهم وكفوا أنفسهم شر القتال والنضال والغزوات عدة سنين فالتجاؤهم إلى المحاربة بدل المعارضة وائتمارهم على قتل الرسول بدل ائتمارهم على الإتيان بمثله، إلى الإتيان بمثل قرآنه اعتراف منهم بعجزهم عن معارضته وتسليم أن هذا القرآن وتسليم أن هذا القرآن فوق مستوى البشر ودليل على أنه من عند الله. شەكسىزكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بلسان عرب، بلسان رسوله في كثير من الآيات. ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭ تىلى بىلەن نۇرغۇن ئايەتلەر ئىنسانلارغا تەھەددى قىلدى. فأتوا بسورة من مثله. فأتوا دېگەندەك، مەسىلەن. ۋە ئۇنىڭدىن باشقا، قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن فأتوا بكتاب من عند الله دېگەندەك، مەسىلەن. نۇرغۇن ئايەتلەردە ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭ تىلى بىلەنچۇ ئىنسانلارغا تەھەددى قىلدى. نېمىگە؟ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى ئەگەر كۈچى يەتسە كەلتۈرۈپ بېقىشقا. ۋە شۇنداق تۇرۇقلۇقكى، ئۇلار ئۆزىنى بولمىسا كەلتۈرۈشكە يامان قىزىقتى. ئاشۇنى بىر كەلتۈرەلىگەن بولساق، بۇنىڭ داۋاسىنى بىر يەر بىلەن يەكسان قىلىۋاتقان بولساق، بۇنىڭ بىر كۆكىنى بىر كۆك سۈرسەك، بۇنىڭ بىر دەپتىرىنى بىر قاتلىساق، تۈرۈۋاتساق دېگەندەك، ئۇلار چوقۇم، ئۇلار ئىنسانلار شۇ دەۋردىكى ناھايىتى ھېرىستى، بەك قاتتىق ھېرىستى. ۋە ئۇلارنىڭكى ۋە تاۋاپىر دەۋائىھىم. ۋە ئۇنىڭ شۇ ئاشۇنداق ھېرىس بولۇشقا، ئۇنىڭكى سەۋەب ناھايىتى مۇكەممەلتى. سەۋەب نېمە؟ ئەگەر مۇشۇ بىر ھالاك قىلىۋالسا، رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىر يانپاش قىلىپ، بىر مۇشۇنى ئۇتۇۋالسا، مۇشۇ ۋاقىتتا، ئىككىنچى بۇ داۋانى بىزنىڭكى دىنىمىزنىڭكى، ئاتا-بوۋىلىرىمىزنىڭ دىنىنىڭ قارشىسىدا داۋانى كۆتۈرۈپ چىقالمايتتى. بىزنىڭ دېگىنىمىز دېگەن، ئەتكىنىمىز ئەتكەن، خالىغانچە بىز بۇ يەردە باشقىلارنى مونوپول قىلىپ، مۇشۇنداق، مۇشۇ تۈزۈم بويىچە داۋاملىشالايتتۇق دېگەندەك، ئۇلارنىڭكى داۋا سەۋەبلىرىنىڭكى مۇكەممەل بولۇشى بىلەن، سەۋەب مۇكەممەل. بولمىسا ئۆزىنىڭكى تىلى، ئەنە، ئاشۇلار ئۆزى قوللانغان ھەرپ، كەلىمىلەر. ئۇلار بولمىسا نورمال ئىنسان ئەمەس. ئۇ شۇئارا، خۇتابا، پۇساھانىڭكى قائىدىلىرى، ئۇلارنىڭ سەۋەبلىرىنىڭ مۇكەممەل بولۇشى بىلەن ئۇنى كەلتۈرۈش، ئۇ شۇ قۇرئاننىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشكە. مۇشۇنداق قانداق قىلدى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭ تىلى بىلەن نۇرغۇن ئايەتلەردىچۇ ئىنسانلارغا تەھەددى قىلدى دەيدۇ. ۋە ئۇ قۇرئان، وانتفاء ما يمنعهم لم يأتوا بمثله. ۋە ئۇلاردىنچۇ، ئۇلارنى، ھېلىقى، ئۇنىڭ ئوخشىشىنى، قۇرئاننىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمەسلىككە بىر توسانچىنىڭ بولماسلىقى بىلەن، بولمىسا ھېچقانداق بىر توسانچى يوق ئۇلاردا. ئاشۇ نەق ئارا تەرجىمىمۇ كەتمەيدۇ، ئۆز تىلى بولمىسا. ولو جاءوا بمثله وعارضوه لنصروا آلهتهم. ئەگەر كەلتۈرەلىگەن بولسا، ئۇلار كەلتۈرەلمىدى، ئەبەدىن ئەبەد كەلتۈرەلمەيدۇ. ئەگەر ئاشۇ، شۇ قاراڭغۇ دەۋردىكى شۇئارا، خۇتابا، پۇساھا دەيدىغان شۇ دەۋردىكىلەر، ئاي، قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرەلىگەن بولسا، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا تىغمۇ تىغ قارشى تۇرالىغان بولسا، ئۇلار ئۆزلىرىنىڭ ئىلاھلىرىغا ياردەم قىلغان بولاتتى. ئۇلارنىڭ ئىلاھلىرى كۇن پەيكۇن بولماي، پەجىڭلەپ تاشلانماي، ئۇلارنىڭ ئىلاھلىرىغا، شۇ ۋاقىتتا بۇت، لات، ماناتلىرىغا ياردەم قىلغان بولاتتى. ئۇلار ئۈستۈنلۈككە ئېرىشكەن بولاتتى ئۇلار. ئۇلار ئۇ لات ئىلاھلىرىنى، ئىلاھلىرىنى، ئالىھە، ئۆزىنىڭ لات، مانات، ئۇززادىن ئىبارەت بۇ ئىلاھلىرىنىچۇ مەسخىرە قىلغان كىشىنىڭكى ھۆججىتىنى بەربات قىلغان بولاتتى، رەسۇل ئەلەيھىسسالامنىڭ ھۆججىتىنى. ئۇلارنىچۇ، يەنە ئۆزلىرىنىچۇ، يىللار بويى ئېلىپ بېرىلغان ئۇرۇش ۋە قوراللىق توقۇنۇش، بۇنىڭدىن نۇرغۇن قان تۆكۈلۈشتىن ئۆز-ئۆزىنى ساقلاپ قالغان بولاتتى بۇ. وكفوا أنفسهم شر القتال والنضال. نىدال بۇمۇ نېمە، قىتال مەنىدە. ئۇلارنىڭ ئەمدى بۇ مۇئارىز قىلالماي، مۇئارىزنىڭ بەدىلىگە، بۇ ئىلمىي يوسۇندا مۇئارىز قارشى تۇرماي، إلى المحاربة، بۇ قىلىچ قالقانلىرىنى كۆتۈرۈپ، يا قورال كۆتۈرۈشنىڭ ئۆزىگە، فالتجاؤهم، ئۇلارنىڭ ئاشنىڭغا يول تۇتۇش، ئاشنىڭغا بېقىندا بولۇشى، مۇھارىبە، ئۇلارنىڭ شۇ ئۇرۇش قىلىشقا، قىلىچ قالقان كۆتۈرۈپ، مۇشۇنىڭغا پاناھلىنىشى، بدل المعارضة، بۇ ئىلمىي يوسۇندا تاقابىل تۇرۇشنىڭ بەدىلىگە ئۇنداق قىلماي، بۇ ئۇرۇش قىلىشقا ئۇلارنىڭ پاناھلىنىشى. واعتمادهم على قتل الرسول بدل اعتمادهم على الإتيان بمثل القرآن. ۋە ئۇلارنىڭ ھىيلە-مىكىر ئىشلىتىشى، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىچۇ ئۆلتۈرۈشكە ھېلىقى مىكىر ئىشلىتىشى. ئۇلارنىڭ ھېلىقى ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام كەلتۈرگەن قۇرئاننىڭ ئوخشىشىنىڭ بىر، ئوخشىشىنى كەلتۈرۈشكە ھىيلە-مىكىر ئىشلىتىشنىڭ بەدىلىگە ئۇنى بىر قانداق قۇرئانى كەرىمگە ئوخشاش بىر ئىلمىي ئۇسۇلدا بىر نېمە، بىر سۈرە يا بىر ئايەت كەلتۈرەمىز دەپ، بۇنىڭ كويىدا بولماي، بۇنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشكە ھىيلە ئىشلىتىشنىڭ بەدىلىگە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋۇجۇدتىن يوق قىلىپ ئۆلتۈرۈشىمىزگە ھىيلە-مىكىر ئىشلەتكەنلىكنىڭ ئۆزى نېمە دېسە، اعتراف منهم. فالتجاؤهمنىڭ خەبىرى ئېتىراپىنى ئاشۇرىدۇ. ئۇلاردىن بولغان ئېتىراپ، ئۆزلىرىنىڭ ئاجىزلىقىنى ئېتىراپ قىلغانلىق، ئىلمىي پاكىتقا، دولىغا ھۆرمەت قىلماي، دولى ئالدىدا ئاجىز كەلگەندىن كېيىن مۇشت كۆتەرگەنلىكنىڭ ئۆزى، ھە، بۇنىڭ ئاجىزلىقى دېمەكچى دەيدۇ. بۇ دولىغا دېمەك، دولىغا تاقابىل تۇرۇش كېرەك. پاكىتقا پاكىت بىلەن، ھۆججەتكە ھۆججەت بىلەن تاقابىل تۇرۇپ، مانداق ما لىنىيە، ما خەتتىن چەتنەپ كەتمەسلىك كېرەك. ئەگەر بۇنىڭدىن چەتنەپ كېتىپ، بۇ دولىغا دولى بىلەن تاقابىل تۇرماي، دولىغا مۇش بىلەن، ۋە ئۇنىڭدىن باشقا، پالتا-كەكىلەر بىلەن مانداق تاقابىل تۇرغانلىق ئۇ ئادەمنىڭ ئاجىزلىقى دەيدۇ. دېمەك، ئۇلارنىڭ، ئۇ نېمە؟ اعتراف منهم. ئۇلاردىن بولغان ئېتىراپ قىلغانلىق. ئۇلار ئۆزلۈكىنىڭ ئاجىزلىقىنى ئۆزى ئېتىراپ قىلغانلىق بۇلار. ئاشۇ مۇش كۆتەرگەنلىك. ئۇ رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشى تۇرالايدىغانلىقتىن ئۆزىنىڭ ئاجىز كەلگەنلىكىنى ئېتىراپ قىلغانلىق بۇ. مۇھارىبەگە ئىلتىجا قىلغانلىق، مۇئارىزنىڭ بەدىلىدە. ۋە شۇنىڭغا تەسلىم قىلغانلىقكى، چوقۇم بۇ قۇرئانى كەرىم ھەقىقەتەن ئىنسانىيەتنىڭ سەۋىيەسىنىڭ ئۈستىدە كىتابكەن دېگەنگە سەللامنا دېمىسىمۇ، ئاي، ئۆزى تەسلىم بولغانلىقى شۇ دەيدۇ. دېمەك، گەپ تاپالماي مۇش ئاتقانلىق، ئۇ ئۆزىنىڭ ئاجىزلىقىنى ئېتىراپ قىلغانلىق ۋە بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىنسانىيەتنىڭ سەۋىيەسىنىڭ ئۈستىدىكى بىر كىتابكەن دېگەنلىككە تەسلىم بولغانلىق، شۇنى لازىم تۇتىدۇ بۇ دەيدۇ. گەرچە ئۇنى ئېتىراپ قىلمىسىمۇ. ۋە ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئاللاھ تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن كىتاب ئىكەنلىكىگە بىر دەلىل دەيدۇ. نېمىگە؟ مۇشۇ مۇھارىبىغا يول ئالغانلىق، مۇئارىزىنىڭ بەدىلىدە مۇھارىبە، ئۇرۇش قىلىشقا يول تۇتقانلىق، ئالدىن ئالا، بۇ قىلىشقا قالقان كۆتەرگەنلىك، بۇ ئۇلاردىن بولغان نېمە؟ ئېتىراپ، ئۆزىنىڭ ئاجىزلىقىنى ئېتىراپ قىلغانلىق ۋە قۇرئانى كەرىمنىڭچۇ، ئىنسانىيەتنىڭ سەۋىيەسىنىڭ يۇقىرى ئىكەنلىكى تەسلىم بولغانلىق، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن ئىكەنلىكى بىر دەلىلدۇر، دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.